آمنه چئي ٿي، جڏهن حضور ڄائو، دائي چئي ٿي، مون اهڙو ڇوڪرو ته ڪونه ڏٺو آهي مڪي ۾. حضرت بي بي آمنه چئي ٿي، مان به مڪي کان مديني وڃان ٿي، پر اسان جي شهرن ۾ اهڙو ٻار ته آهي ئي ڪونهي. عبدالمطلب ڏاڏو چئي ٿو ته مان ملڪن جا سفر ڪيان ٿو، مون ته اهڙو ٻار ڏٺو ئي ڪونهي ڪو. غيبي آواز آيو، عبدالمطلب! پوري دنيا ۽ ڪائنات ۾ اهڙو نه ڄايو آ نه ڄمندو. آخري نبي حضور جهڙو ڪو. حضرت يوسف کي عورتن ڏٺو، پنهنجا هٿ ڪٽيائون. قرآن شريف لکيو آهي سورت يوسف ۾، حضرت بي بي زليخا کي جو مهڻا ڏنو، غلام تي ڀيڻا بادشاهه جي زال مري پئي آ. هاڻي هنن طعنا ڏنا پئي ته ڏسون، عورتن جو مزاج اهو ته من ڪو ڏيکاري. هن کي خبر پئجي وئي ته ماڻهو جيڪو مايون جيڪو آ طعنا پئي ٿيون ڏين. حضرت جيڪو آ سڀني ماين کي گهرائي هڪڙي ڪانفرنس ڪوٺائين. سڀني کي ڇري ۽ صوف اڳيان ڏنائين. چي جيڏي مهل يوسف اچي اوڏي مهل ڪٽڻي اٿو. چي ٺيڪ. هاڻي سڀني جي آڏو ڇري ۽ صوف پئجي ويا. پليٽ تي صوف آ، ڇري. چي بابا هاڻي ڇري به هٿ ۾ وجهو، صوف به کڻو. حضرت يوسف کي ٿورو ٻاهر اچ. ڏٺائون ته قرآن ٿو لکي، قطعن ايديهن وقلن حاش لله ما هذا بشرا. الله چئي ٿو پنهنجا آڱريون وڍي ڇڏيو، چي ته انسان آهي ئي ڪونه، بڻا اهڙو فرشتو، ايڏو وڏو حسين. حضرت يوسف کي دنيا جو اڌ حسن مليو، عورتن آڱريون ڪٽايون، پوري دنيا جو حسن محمد عربي کي مليو، جنهن ڏٺو پنهنجا ڪنڌ ڪپائي ڇڏيا.